بسم الله الرحمٰن الرحيم آيا ستيام ٻاروچا ڀنڀور ۾، پسي پهر پنهونء جي، نهسي نيڻ ٺريام، گوندر وسريام، سکن شاخون ڪڍيون. سرڪار جي ان سٽ سان هن 15 روزه پروگرام سگهڙ ڪچهري سلاوا پاران لطيف پارڪ سڪرنڊ ۾ پروگرام ٿي رهيو آهي. هن پروگرام ۾ آيل سڀني ننڍن وڏن اوري پري جي سڀني دوستن کي سگهڙن کي ٻڌندڙ ٻڌائڻ وارن کي مون پاران السلام عليڪم يا علي مدد حق موجب. هي پنجن ٻارن جي ڪچهري آهي ۽ سنڌ جا تمام سڄاڻ سگهڙ هن ڪچهري ۾ شريڪ ٿين ٿا ۽ پنهنجي فن جو مظاهرو ڪن ٿا. ڳجهارت، ڏور، ڏٺ، پرولي، هنر، دهس، سينگار هر صنف تي عبور رکن ٿا پر واري سر واري ڇو ته ٽائيم جي قلت هوندي آهي. هڪڙي ڏينهن ۾ هي سڀ سگهڙ سڀ شيون اسان کي ڪونه ٿا ٻڌائي سگهن پر ڪجهه ڪجهه جيڪي جنسون آهن انهن مان هو اسان کي لطف اندوز ڪن ٿا ۽ ڏاهپ جون سٽون ٻڌائين ٿا، سگهڙپائي جون ڀليون ڳالهيون ٻڌائين ٿا، انهن مان داد حاصل ٿئي ٿو، سگهڙن کي داد حاصل ٿئي ٿو، ٻڌڻ وارن کي سچ جي خبر پئي ٿي، پرک پئي ٿي، جيئن ڪنهن غريب جي سٽ آهي ته عاقل ۽ بي عقل ٻئي سنگتي نه سونهن، هي سچ ڳالهائيندو سڦرو، ڪو توري تارا زن، هو وري ڦيرائنس ڦٽي تي، جيئن ماجهي ملهه وڙهن. ٽوهه ۽ هنداڻو ٻئي ول هڪڙي، نه مٽيا ملو ڪن، کنڊ ملائي لوڻ ۾، نه وڪيو واپارين، هينئر سالڪ کي سمجهن، نقطي انهي کي نوٿ چئي. نقطن جون ڳالهيون سگهڙ ڪن ٿا ۽ انهن کي سگهڙ ئي سمجهن ٿا. تقريباً جيڪي ماڻهو اسان وٽ گڏ ٿيا آهن، اهي سڀ سالڪ آهن، سگهڙ آهن، سمجهدار آهن، سڀ ڪو سمجهي ٿو ۽ سٺي ڳالهه ڪن ٿا ۽ کليل ڳالهه ڪن ٿا، ائين به ناهي ته ادا بند، مبهم، ڍڪيلون ڳالهيون، اهي شيء ڪانهي ڪا، جيڪڏهن ڳجهارت آهي ته ڳجهارت جا چار اکر ٿيندا آهن، ان کان پوء وري ان جي کول ٿيندي آهي، جيڪڏهن ان تي ڪتاب جوڙجن ته ڪتاب جڙي وڃن. پر ننڍڙي ڳجهارت مان کوڙ ساري معنيٰ نڪرندي آهي. ان جو مفهوم هوندو آهي، ان جو مقصد هوندو آهي، مطلب هوندو آهي. جي وري ڏور آهي ته ان ڏور ۾ پنجن ٻارن جي ڳالهه ٿيندي آهي، حديث جي ڳالهه ٿيندي آهي، روايت جي ڳالهه ٿيندي آهي، قدسي حديث قرآن پاڪ جي جيڪا ڳالهه هوندي آهي، انهي جي معنيٰ ۽ مفهوم تي ڏور ٺهندو آهي. اهو ڏور جڏهن کلندو آهي ته ان ۾ کوڙ ساريون اهڙيون ڳالهيون هونديون آهن جيڪي سمجهڻ کپن. اسان کي، اوهان کي، سڀني مؤمنن کي سمجهڻ گهرجن. درزن سندي ديري، ڪي اچن مت مٿير، ٻرن بٺا برهه جا، جتي ڍيرئون ڍير، تون به هينئڙو اتي هير، ته ماڻي مزو مٺا اچي، ماڻي مزو مٺا اچي. بسم الله الرحمن الرحيم سگهڙ محمد ادريس جمالي سلاوا سنڌ جوائنٽ سيڪريٽري ڳوٺ عثمان خان جمالي سينگار جو بيت آهي ته عجيب آيو اڱڻ تي ڪري حبيب هار سينگار عجيب آيو اڱڻ تي ڪري حبيب هار سينگار ٻه گڻ آيو ٻه ڪندو ڪري چنڊ کان وڌ چمڪار لب لال وڌ گلاب کان ٻيو واسينگن وڌ وار ڇا ساراهه ڪيان سهڻل جي گهرجن لفظن لک هزار مٽ نه ڏسان تنهن محبوب جو ساري منجهه سنسار. حسن جي جي هاڪ هلي وئي چؤ طرف چوڌار. مٽ حسن جي جي هاڪ هلي وئي چؤ طرف چوڌار. ڇا ساراهه ڪيان سهڻل جي گهرجن لفظن لک هزار. آئون به نوڪر تنهنجي نام جو آهيان ٻانهو ٻهاري دار. جلوو پسي تنهن جانب جو پوء لٿا غم غبار. ٿي دلڙي باغ بهار منهنجي عربي آهي ادريس چئي. نالو منهنجو حاجي نواب سنجراڻي ويٺل ساڌو راهو. سائين استاد جو بيت آهي ته ڪنڌ ڪپڙو چڪ جتي جي ٻڌي هٿ اچن، لکين ڏنڊ چٽيون ڇڏي ڏوهه ڏجن، منهن تي ڳالهيون ميانداد چئي ساڳيون نه سڏجن، پوء مڙئي معاف ڪجن ميڙ محابي ۾ ڌرا. راڻو ٿو چئي هڙ موڙهي جا هجي ته مومل ڪيئين معاف، ڪٽر جو ٿم ڪاڪ تي اون سڙي ٿي نه صاف، من ۾ مچ مياندا چئي ٻاهر ڪڍان نه ٻاف، جي ڪڇان ته سڙن ڪاف، تون مومل ٿي معافيون گهرين. ڪانڌ ڇڏي ڪاوڙ کي، تون راڻا ٿي راضي، وهن ٿا وجود ۾ گوندر جا گهاڻا، پرچائي جا پرينء کي ڏي دکيء کي داڻا، کائين ٿا کاڻا، مون کي ڪانڌ هندورا ڪاڪ جا. مومل ڇڏي منت کي، وڃي ڪاڪ وساء، سوين اچي ساهه ۾ ڪڍيا سور سلاء، منهن چڙهي ميانداد چئي، نڪين جيء جلاء، پوء ساڳيو هٽ هلاء، مومل موٽي ماڳ تي. نڪين هٽ هندورا، مون کي ڪانه وڻي ٿي ڪاڪ، ڏي اچي ڏيهه ڌڻي، پير پلنگ تي پاڪ، موٽ سڌو مياندا چئي، نه ته کامين ٿينگ خاڪ، پوء تاڙيون ساڙي تاڪ، ڏينس مچ ماڳ تي. سائين قربان علي جلباڻي، سائين سنگهار جو بيت آ، سهڻا تنهنجي سونهن جو ڪهڙو بيحد ڪيان بيان. سخي سوال تون سائين آهين سلطان، معراج تي توکي مالڪ گهرائي محبوب ڪيو مهمان، 50 منجهان پنج وقت جو جو الله ڪيو احسان، پڙهون ٿا پيار مان اسان مڙئي مسلمان، ٻئي جهان ٻاجهاري توکي مالڪ ڏنا مهربان، ظاهر نبي باطن نبي تون خانن جو آ خان، هر شيء تابع تنهنجي جيڪي جوڙيو رب جهان، پکي پرندا سلاد پڙن جن ۽ انسان، تنهنجي اچڻ سان بهاريون ٿيون ٿيا گل گلستان، جانور اچي ڪريا قدمن تي ڇڏي بر بيبان. ڪرائي ديدار جي دلبر پنهنجو ڪيان لک شڪران قربدار تنهنجي قدمن تان قربان آئون جانب ٿيندس جلباڻي جي. هر سگهڙ علي گل ڀٽي دولتپور سان لڳو لڳ پنهنجو ڳوٺ آهي رضا محمد انڙ صاحب. جي سر. پهاڪي ۾ عرض ٿيو ته هي سخن سال کن جا سياڻن جا تون سڻ، بي بنيادي ڪا بس ڀلي، توڙي هجي سونهن سڄڻ، ڇو جو اصل وفا ڪندو ڪانه ڪا، آهي بي وفا جنهن جو ڀڻ، ٿورن مٿي ڪڏس ٿورا، تر به ڳائيندو ڪين ڳڻ، ترڙي کي ايندي ٽيڪ، تو وڌي ٿيندو وڻ، پڏائيندو ويهي پاڻ، نيندس وچ ڪچهري ۾ ويهڻ، ماضي تنهن کان مورانهن ويندي وسري، هي تا ڄامن سندو ڄڻ، پر ٽڙڪائي ٽوهه، کڻي مٺايون وجهيس مڻ، پر هو اصليت ڪڏهن ڇڏيندو ڪين ڪي، آهن ڪڙا جنهين جا ڪڻ، تنهين ڏي تڪڻ، تون اصل ڇڏي ڏي، علي گل چئي. شاعر چيو ته، سسئي پٺيان پئي ساجن جي، سسئي پٺيان پئي ساجن جي، ڇڏي گهوٽ خاطر گهر، گهر ڇڏي گهوري ٿي، هيء ورلا کڻي ور، ور کنيو پئي واڪا ڪري، هيء ڇوري نه ڇڏيو ڇپر، ڇپر اوهان لاء ڇڻي پيا، جام هاريندي جر، جر ناهي جبل ۾، ڏکيو آهي ڏونگر، ڏونگر ڏئي ويو ڏکن جا، يا سخت وڏو سفر، سفر وڏو سڃ گهڻي، باري آهي بر، بر ۾ بون نڪي باڪا، نڪا پٻ ۾ آ پهر، پهر ۾ رس پنهل تون، ور سگهي واهر، واهر ور واٽ تا، ڪر ناقص تي نظر، نظر ڪر نماڻيء تي، پئي کائي ٽولا ڪا منجهه ٽڪر، ٽڪر هنيو ٽڪرن ۾، پئي ڪنائي هوتن جي هونگر، هونگر ۾ هونگر، اڄ ڪهاري ملا، علي گل چئي. عرصو وقت، وقت مليو ٿئي وقت، پر ان وقت کي نه سمجهه وقت، وقت اهو وقت ڪر، جو وقت ۾ ڪم اچئي وقت، وقت ويندو، وقت نه ايندو، جيڪو وقت هٿان ويو وقت، پوء ان وقت لاء وقت، تو افسوس ڪندي علي گل چئي. جي بابا بسم الله الرحمٰن الرحيم نالو منهنجو سگهڙ فقير محمد قاسم ڏاهري سڪرنڊ توهان کي سينگار جو بيت ٻڌايون ٿا. سينگار جو بيت آ ته حسن وارا نه ڀيٽ ڪيو حسين دلبر اڃا ٻيو آ. حسن وارا نه ڀيٽ ڪيو حسين دلبر اڃا ٻيو آ. بدن تي بخمل پوشاڪ پايو جواني جوهر اڃا ٻيو آ. هزارين پهريو پوش پردا حسن پرور اڃا ٻيو آ. مشڪ عنبر کٿوري لايو عمدو احمر اڃا ٻيو آ. ڪتاب قاري لکيا ۽ پڙهيا اٿئي، پر حافظ ڪثر اڃا ٻيو آ. نماز ۽ روزا به ثابت رکيا اٿئي، اعمال بهتر اڃا ٻيو آ. کارائي ماڻهو سخي ٿئين، پر سخين جو در اڃا ٻيو آ. حاڪم حاڪم سخي هوجي مگر، شير حيدر اڃا ٻيو آ. ڏات وارا ڏيهه ۾ هئا، پر ڀٽائي نمبر اڃا ٻيو آ. 1.25 لک نبي آيا زمين تي، رحمت الله رهبر اڃا ٻيو آ، اڃا ٻيو آ، اڃا ٻيو. بسم الله الرحمٰن الرحيم منهنجو نالو غلام محمد سنجراڻي عرض ٿيو ته ڪري وارن ڪڪر ڪارا ڏنا رخسار تي پهرا ڪري وارن ڪڪر ڪارا ڏنا رخسار تي پهرا پسڻ پاڇو پرين مشڪل حسن سرڪار تي پهرا لڳا پهرن مٿي پهرا زلف مار تي پهرا هي وڃڻ ويجهو آ اڙانگو دري ديوار تي پهرا هي اڃايل اکيون وڃن ڪاڏي درشن ديدار تي پهرا هي متل محفل عجب اهڙي سڄي دربار تي پهرا لڳل لال حنا هٿڙن سرمي سينگار تي پهرا چمان ها پير چشمن سين پرين پيزار تي پهرا ڪيا ڪيتي ڪيئن ڪاڪل قاضي ڪوٽار تي پهرا پسايو ور وڃي بلبل گلي گلزار تي پهرا پر گذري گس جنهن تان جاني پوري بازار تي پهرا سوين سڪايل وريا واپس چاري چوڌار تي پهرا. ڪري آهون چيو عاشق ته پهريدار تي پهرا. ڪري آهون چيو عاشق ته پهريدار تي پهرا. آهي حيرت هينئون هيڏي سپه سالار تي پهرا. رهن عاشق ڪٿي آخر سڄي سنسار تي پهرا. مندون ميانداد ويون گذري ڏٺي ڏاتار تي پهرا. ڏٺي ڏاتار تي پهرا. بسم الله الرحمٰن الرحيم منهنجو نالو غلام محمد سنجراڻي. عرض ٿيو ته ڪري وارن ڪڪر ڪارا ڏنا رخسار تي پهرا. ڪري وارن ڪڪر ڪارا ڏنا رخسار تي پهرا. پسڻ پاڇو پرين مشڪل حسن سرڪار تي پهرا. لڳا پهرن مٿي پهرا زلف مار تي پهرا. هي وڃڻ ويجهو آ اڙانگو دري ديوار تي پهرا. هي اڃايل اکيون وڃن ڪاڏي درشن ديدار تي پهرا. هي متل محفل عجب اهڙي سڄي دربار تي پهرا. لڳل لال هنا هٿڙن سرمي سينگار تي پهرا. چمان ها پير چشمن سين پرين پيزار تي پهرا. ڪيا قيدي ڪيئن ڪاڪل قاضي ڪوٽار تي پهرا. پسايو ور وڃي بلبل گلي گلزار تي پهرا. پر گذري گس جنهن تان جاني پوري بازار تي پهرا. سوين سڪايل وريا واپس چاري چوڌار تي پهرا. ڪري آهون چيو عاشق ته پهريدار تي پهرا. ڪري آهون چيو عاشق ته پهريدار تي پهرا. آهي حيرت هينئون هيڏي سپه سالار تي پهرا. رهن عاشق ڪٿي آخر سڄي سنسار تي پهرا. مندون ميانداد ويون گذري ڏٺي ڏاتار تي پهرا. ڏٺي ڏاتار تي پهرا. سائين نالو منهنجو حاجي حاڪم پاڻ ذات جو خاصخيلي ڳجهارت جا اکر ته. جي جي. توکي کاڄ جو پيو مون کي مال جو لڳو هاڻ هاڻ مال جو نه هاڻ مال جو نه. توکي کاڄ جو لڳو. مون کي مال جو لڳو، هاڻ مال جو ته نه. چئي ٿو توکي رس لڳو، مون کي پل لڳو. بچ بابا کان. ڪسو ڪسو لڳو. سر ليلائي. ڀلا توکان کاڄ تي ڇالا ڇولا. پاڻ ۾ ڳالهائين پيون. توکي ڇولو نه. ٻري وڃي. واهه واهه. سائين مال جو آهي پنهنجو کاڄ جو آهي ڇولو. هاڻ چويس پئي ته توکي کاڄ جو لڳو، مون کي مال جو لڳو، هاڻ مال جو نه. چئي ته توکي ڇولو پيو ۽ مون کي بل لڳو، هاڻ رو نه، نه رو نه. مال جو آهي نه رو. هاڻي نه رو. هاڻي نه رو. هاڻ مال جو. اڄ. سائين ٻڌاء ته چوي ته اڄ مرض سڪي ۾ نه آهي ته هاڻ ان جي ڪنهن سان؟ اڄ مرض سڪي ۾ نه آهي ته هاڻ ان جي ڪنهن سان؟ ڪڇ ۾ ناهي ڪڇ ۾. بچ بابا. ڀر ۾ ناهي. بچ منهنجا بابا. باهه ۾ ناهي. بچ منهنجا بابا. هن سر ۾ ناهي. پاسي ۾ ناهي. اک نظر ۾ ناهي. بچ. اک نظر ۾. بچ. چئي ٿو هن وچ ۾ علي اصغر ناهي. بچ. هاء ڇاتي ڀڀر سيني ۾ ناهي ڇا؟ نه گلي ۾ ناهي ڇا؟ گلي گلي ۾ ناهي ڇا؟ هاوڙي ناهي هاوڙي ناهي. کير ببي ۾ ناهي. واهه. اڄ مرض ببي ۾ ناهي ته هاڻي ڪنڊ تي ناهي بابا. هي ته نظر ۾ ناهي. پر چوي ته هن منهن ڇاپي ۾ ناهي ڇا؟ رک ۾ ئي ڪونهي ڇا؟ بابا هڪڙو منٽ چوي پئي ته هن رک ۾ ئي ڪونهي ڇا؟ ها هن هٿ، ڪڇ، ڀر، ڏر، پاسي، تريء ۾ ناهي ڇا؟ واهه واهه هن ڏڏي هٿ سان چنبي سان ناهي ڇا؟ هن چنبن مٺين ۾ ناهي ڇا؟ مٺين ۾ ناهي ڇا؟ هيئن پير قدم ۾ ناهي، پير قدم ۾. گوڏن ۾ چيلهه ۾ ناهي. پئي چوي ته هن چونڪ تي ناهي، هن گهٽ گهيڙ چونڪ تي ناهي ڇا؟ هن گلي ۾ ناهي ڇا؟ بس چوي ته هن گهٽ تي، هن گهٽ ۾ گهلاٽ ناهي. واهه ري واهه، چئي هاڻي ملي جلي کلڻ ڪنهن سان؟ موکي هن جي کلڻ، چوي کلڻ ڪهڙو، کلڻ ڪنهن سان؟ هار سينگار ڪنهن سان؟ آهي ڏيڻ وٺڻ ڪنهن سان؟ هي پاء پاٽي، هي ٻڪي چڪي، لپ لائي ڪنهن سان؟ واهه، هي اڇي اجري ڪنهن سان؟ ميري مڌي ڪنهن سان؟ هي ٽوپي واوري ڪنهن سان؟ ڪير ڪنڌي ڪنهن سان؟ بند ڪنهن سان؟ پر هي گهر کار ڪنهن سان؟ هي گهر کار ڪاڻي ڪنهن سان؟ هي ڪوجهي ڪاڻي ڪنهن سان؟ نراڙ پئسي اڄ گندي ڇا وٺي سان؟ واهه ري واهه. آرام اک ۾ نه هن ماڻڪي هي ماڻڪي ناهي. واهه واهه. پر هي اڳ پڇ ۾ ناهي. اڳ پڇ ۾ ناهي. پر چئي ته هن ڄڀ زبان ۾ ئي ڪانهي. ها نه ناهي. واهه ري واهه. خدا کوليس. ڳجهارت منهنجي آهي مٿي سرن ۾ جنهن مهل معصوم شهادت پاتي آ هاڻي معصوم جو ڳالهائڻ سڪينه معصوم جو ڳالهائڻ ته اڄ مرض اس ۾ به ناهي ته هاڻي ندي ڪيسان سرگير مرض اس ڪو هنج هاڻي لولي ڪيسان. سائين مري به سگهي ٿا پر هنج سان ڇٽ ۾ ڇو هنج نه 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 هنج مان ڇٽ ۾ ڇو هنج. سڄي ڪر سڄي ڪر. هنج ۾ ناهي. جڏهن معصوم شڪيل شهادت ورتي، هاڻ معصوم جو چوڻ آهي لوڏيندي هيس ان کي، هاڻ ڇا ٿي چوي ته اڄ مرض عضبي ۾ ناهي ته هاڻ هن جي ڪنهن سان مرض آ سرگير، عضبو آهي هنج، ان جي آهي لولي، چئي ته هاڻ لولي ڪنهن کي ڏيان، سرگير هنج ۾ ناهي ته. السلام عليڪم ورحمة الله وبرڪاته. منهنجو نالو زبير عمراڻي، ڳوٺ بهادر جوکيو، استاد منهنجو استاد قاسم. بيت توهان کي ٻڌائيندس چڪور پکيء تي. استاد ملوڪ عباسي چڪور پکيء کي ٿو چوي، چڪور پکي تون چنڊ لاء ٿو اڏرين، جي تون منهنجي محبوب جي هڪڙي جهلڪ ڏسين نه ته چنڊ توکان وسري وڃي. هاڻ چڪور پکي استاد ملوڪ عباسي استاد هاڻ انهيء ٿو چئي، چڪور چريو ٿي چنڊ لئه ٿو جام وهائين جل، چڪور چريو ٿي چنڊ لئه ٿو جام وهائين جل، عمر وڃائي تو اجائي تون ته اصلو آهين ال، سڄڻ ته منهنجو سهڻو اٿئي ڀورل ڀلئون ڀل، اڏري منهنجي عجيب ڏي هڪڙو ڀيرو هل، ڪو پکي نه رهين پل، ڏسي عربي ڄام عباسي چوي، ڏسي عربي ڄام عباسي چوي ته چڪور ٿي وڃي چور، هي ته ملڻ لاء مشتاق آ تون ڀڳو وڃين ڀرپور، چنڊ توسان چڱي نه ڪئي هو وڃي پيو وهلور. در منهنجي دلبر جو ڏسي آ هڪڙو دفعو هوت حضور، هن ۾ ذرو اٿئي زيب جو هي نرمل آهي نور، ڪو ميان نه رهين مور، ڏسي عربي ڄام عباسي چئي، ڏسي عربي ڄام عباسي. الله عاشقن کي اها وائي ڏني وات، ته خبر پيو ڪيان خواب جي ۽ ٻڌو ڪل ڪلات. ته 13 رتيون هي ته اٽڪل ۾، 13 رتيون هي تنهن کان اٽڪل ۾ آفات، نه ڪو ڪلف يڪون هو نڪي هئي توڏي سنڌي تات، نه ڪو عرش عظيم هو نڪي هئي زمينات، نه ڪو ڏينهن ڏسڻ ۾ نه ڪو هيراول جي رات، نه ڪو آدم هيو نه ڪو انسان هو نڪي هئي عرفات، تڏهن کان نه ڪو هي نڪو ڪو گهاٽ گهڙيل هو نڪي هئي ٻي خلقات، تڏهن کان هيو نور نبي ڪريم جو ۽ خلقيو تو انهيء ساٿ، ڪامل هيو تنهنجي ڪڇ ۾ ۽ ڪل ڪلات، تنهن کان پيو مان سڃاڻان توکي سانوڻ تي تون وڏو هين وڇات. قيل ۽ لحاظ جي. ٻيا وڏا شعر آهن. جي ها. اٿي ڪڻمي تون ڪار جو سنڀري سايو ڪر، ڪامل ٻڌندي ڪنن سان ۽ ساري سڌ خبر، جيڪا اصلي آهي تنهنجي ٻني ٻروچ چوي انهي جو پهت پورهيو ڪر، پنج جريب سي پورا وڃي قوضي پنهنجي ڪر، اوڙون تنهنجون ان 48 وڃي سڌيون ثابت ڪر، ساڻ تنهنجي سينڌ ٿيندي اولهه 78، ٻاري ٻڪاري 12 کي تون وڃي رهي ريچ ڪر، پوء هاري ڪنهن جي هر متان تنهنجا ٿي وڃني پٽ پٿر، ڪاڙاوا ڪمدار هن وٽ ڪيترا ۽ نام ڪٿا هر نوڪر، لکڻ وارا پيا لکندئي اتي ديوانا مٿي دفتر، پوء جانب جي جماعتي ۾ هڪڙو طفان ٿيندي تر، خان توکي مليو کنڌي جي لاء مليو سيٺ صدر، اٿي پنهنجو هاڻي لائق لابارو ڪر، سنگڙا سي سوچ منجهائون پيو گوهر گڏ ڪر، بچت کان پوء بچائي ۽ گهوٽ کڻي وڃجئين گهر، هي غلام گارائيء سان پوء علي ٿيندو آٿر، تن جي پيو وائي ڪر، جو پتڻ اڪري اڄ پار ٿيا. بسم الله الرحمٰن الرحيم سائين نالو منهنجو محمد اسحاق لوهار ويٺل ڳوٺ رمضان ڏاهري ۾ بيت آهي سينگار ۾ ته آيو آ يار محفل ۾ ڪري سينگار سو سو سو. چرڦر ٿي حسينن ۾، ڪليا رخسار روء روء روء. گيرو جسم جسم نازڪ، رکي گلاب ابرن تي، چشم چهري مٿان پهرو خنجر تيز ڳڀرن تي، ڄڻ ياسين ۽ رحمان جڙيل زير زبرن تي، جن کي ناز جو ڀن، تن کي حسن هٻڪار، هر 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 آيو آ يار محفل ۾ ڪري سينگار، سو سو چر چر ٿي حسينن ۾ کليا رخسار، رو رو رو. هڪ رحمت الله نه پر هزارين ڪيا ديدن ديوانا ها، ڪي لهس ۾ لٽجي ويا ڪي پڙ ۾ پروانا ها. حسن خيرات عباسي يار کولي ڇڏيا خزانا ها مون کي محبوب ڏني آ محبت ويا آزار ڀؤ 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 آيو آ يار محفل ۾ ڪري سينگار سو سو چرڦر ٿي حسينن ۾ کليا رخسار رو رو. نالو منهنجو راڻو خان ذات ڪلوئي ويٺل سرڪاري کوهه سر ماروي سانوڻ فقير جو بيت. ماڙيء چڙهيو ماروي ڏي ڪوٽن مٿي ڪن. ٽليون ٽئور گهنگهرا واڄٽ ڪيو وڄن، گهيٽا پاس گهرن جي ولر ڪيو وڙڪن، وڃن ويڙهيچن جا ڇيلا وٺيو ڇن، الذين ينفقون اموالهم في سبيل الله سانگ به سنگهارن، مٽ تن ماروئڙن جا ٿا هيڻي منجهه هرن، جن ريء سائت نه سري تن ريء پئجو پهر وڃن، ڏينهن گڏي the Soomra مون کي چليو چنڊ وڃن، مون جڏيون ملير ۾ آ ڪسان منجهه ڪوٽن. مون جڏيون ملير ۾ اک سان منجهه ڪوٽن، ڪل نه لڌي قيد ۾ منهنجي وري ويڙهي چن، وساري ويهي رهيا سوتاس سورن، ڪيو ويس وچيء جو گهرڻ پاس گهمن، سڪ تنهن جا سانوڻ چئي مون کي ويل نه ٿا وسرن، سانگي ماڻهو ساڻي. ملير وڃان عمر ڇڏ آرڙا، وهن ويڙهي چن جا گهمي ڏسان گهرڙا، جهڻ تي جهانگي سونهن سانگي وٺيو ڀرن ٿيان ڀرڙا، ڪنڊيون ڪشمير تجوير ٿما ۽ ٿونهرڙا، نڪري نروار ٿيا هيڪار ساڙهين منجهه سرڙا، نڪري نروار ٿيا هيڪار ساڙهين منجهه سرڙا، نڪري نڪار ٿيا. ها نالو منهنجو محمد عاقل ۽ ذاتي شھر ٻروچ ۽ شاگرد استاد گل بيگ جماليء جو ۽ بيت ٻڌائيندم معنيٰ ٿورو گهڻو پنهنجو آ. سائين عاقل ۽ بي عقل گڏ گاڏي نه سگهن گيڙي، عاقل ۽ بي عقل گڏ گاڏي نه سگهن گيڙي، هو ڪو هلندو پنجاريء سان محفل اندر ميڙي، سچائيء جا سپن کڻي ويندو وريامن جي ويڙهي، هو ڪلفت جا قدم کڻي ٿنڀڙيون ڇڏيندو ٿيڙي، بس مور ۽ مورک کي نروار ڇڏ نکيڙي، رک روزا پڙهه نمازون صلوات ساڻ سهيڙي، پوء جنت جاء جوڙي توکي شاهه ڏيندو شر چوي، توکي شاهه ڏيندو شر چوي. سائين بي عقل ۾ آ فرق وڏو ڦير، عاقل پنهنجي عقل سان سهنجو ڪندو سير، سائين راهه ڏسبي سولي کي ته من ۾ رکندو مير، ۽ چوندو چريا ڇا ٿو ڪرين تون آهين ڪير، چوٽيء تي ويهي منڍ ڪٽيندو اهو بي عقل جو آ گهير، ان ڏي پائجان نه تون پير، تون شان وارا شر چوي، تون شان وارا شر چوي. سائين نالو آ منهنجو محمد يعقوب، رات جو سربراهه جو استاد گل بيگ جمالي شاگرد بيت ٻڌائيندم سائين بيت ٿو اچي دنيا تي اعتبار نه ڪر تون پنهنجو ٻيڙو گهار نه ڪر تون جيڪو روز حساب گهري ٿو اهڙو ڀائيوار نه ڪر تون اوکيء ۾ جي سوال ڪري حال وار انڪار نه ڪر تون پنهنجي شيء ڏئي چڀڻو پئي ٿو بهتر وا ته اڌار نه ڪر تون سنگت جي سلسلي ۾ سنگت جي سلسلي ۾ اهڙي اوڌار نه ڪر تون. ڇا چئي يعقوب شر گونگن سان گفتار نه ڪر. ۽ ٻيو ٿو چئي ڪلفت ڪٺي ڪرڻ کان محبت رتي چڱي آ. ڪوڙي قصي کڻڻ کان سچي سٽ چڱي آ. کاريون کٽيون نه کوليو، مٺيون ٻوليون ٻوليو.